پترا، جلدی مر، ایݙے پھڑک۔ میں برباد تھی ڳئی ہاں۔ او لعنتیا، تیکوں آکھیا ہم گھر کلھا نہ چھوڑیں۔ داݨ۔ ہائے میں، ہائے اللہ سئیاں، ایہو ݙینہہ نہ ݙکھاویں ہا۔ ہائے، پتہ نہیں کیڑھے کرمیں دی سزا میکوں ملی ہے۔ اوے توں کیوں روندا پئیں؟ تے توں کیوں روندا پئیں؟ ہائے، میں برباد تھی ڳئی ہاں وے، میݙا ککھ نہیں رہ ڳیا۔ او توں نہ ڄاویں ہا، میکوں ایمرجنسی فون توں کیتی ہے، میں اپݨی ریڑھی چھوڑ تے آیا، تیکوں تھیا ہے تے کیا تھیا ہے، کیوں روندا پئیں؟ اوئے لعنتیا، تیکوں آکھیا میں گھر کلھا نہ چھوڑیں وے۔ میں تاں کہیں کوں منہ ݙکھاوݨ دے قابل نہیں رہ ڳئی۔ او تیݙا خانہ خراب تھیوے، کوئی اسمان ڈھٹھی ہے یا زلزلہ آ ڳیا، تھیا تے کیا تھیا ہے؟ اوئے کیا تیکوں ݙساں، رات ست بندے کندھی ٹپین۔ ست بندے کندھی ٹپین؟ ہاں۔ ول کیا تھئے؟ نہ پچھ کیتے جو کیا تھئے۔ او تیݙا خانہ خراب تھیوے، ایویں نہ رو، میݙا ہاں ٻیٹھا ویندے، میکوں ݙس۔ وے نامرادا، اندھارے دے وچ لتھن، میݙا ککڑ لتاڑ گھتے نے۔ تیݙا ککڑ لتاڑ گھتے نے؟ ہاں۔ تیݙا ککڑ کینجھا؟ میݙا ککڑ ݙاڈھا سوہݨا ہا۔ ہائے، کتنے کلو دا؟ وزن تاں میں کݙہیں کائنی کیتا۔ ہائے۔ پر اوندی مشہوری ابھے لمے ہئی۔ گھر دے ٻاہروں لائناں لڳیاں کھڑیاں رہندیاں ہن۔ میݙے ککڑ ݙیکھݨ کیتے کتھوں کتھوں بندے آندے ہن۔ ولا توں ݙکھیندا نہ ہاویں ہا۔ میں کہ میݙے ککڑ کوں نظر لڳ ویسے، آخر اوہا نظر لڳ ڳئی ہے۔ او تیݙا خانہ خراب تھیوے، ہݨ رووݨ دھووݨ بند کر ݙے اپݨا۔ تیکوں میں آکھیا۔ وے تیں میݙا ککڑ ݙٹھا نہ ہا، ݙیکھیں ہا تاں، ݙیکھیں ہا تاں میں کنوں زیادہ پٹکا گھتیں ہا۔ ہاں۔ تیکوں میں آہدا ہم، ایہو ککڑ میکوں آدھل تے ݙے۔ لیکن چھیکڑی ہݨ مروائی ٻیٹھی نا، تیݙا خانہ خراب تھیوے۔ او منحوسا، تیݙی پٹ کھا ڳئی ہے میݙے ککڑ کوں۔ ہائے، وے، وے توں رو نہ، او میݙی بھوری منجھ۔ تیݙا ککڑ ہے کتھاں ہݨ؟ کینجھی کالی ککڑ ہئی، سوہݨی ہئی۔ ابو، مروائی ٻیٹھی نا۔ اوئے نامرادا، کالی کائنا، چٹا ککڑ ہا۔ اے، بھاویں چٹا ہا، چاہے کالی ہا، لیکن ہئی سوہݨی شودی ہئی۔ سیاݨے آکھدن، ہمیشہ سوہݨی چیز کوں نظر لڳدی ہے۔ تیکوں آہدا ہم، آہدا ہم، ݙے، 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 ݙے۔ توں میکوں نہیں ݙتئی۔ میکوں پتہ ہوندا تاں میں پہلے ہیندا صدقہ کڈھ ݙیواں ہا۔ اے، ہݨ کیا کریسیں میکوں توں ݙسا؟ بغیر ککڑ دا توں ہݨ بکھ مرسیں وے۔ ہائے، میݙی تاں روزی تے لت آ ڳئی۔ اوئے، ایہو ککڑ ہا، توں بازار تے شاپنگ کریندا ہاویں، ہائے۔ توں وݙے وݙے فلماں وچ کم کریندا ہاویں۔ بساں تے چڑھدا ہاویں، کرایہ نہیں ݙیندا ہاویں۔ ہوٹلاں تے روٹی مفت کھاندا ہاویں۔ ہم محلے والے سارے خوش ہن، ابھے لمے والے سارے خوش ہن۔ اے ککڑ دے انڈے ہند سندھ وچ مشہور ہن اوئے۔ اوئے ککڑ نہیں آ، اے شالیمار ٹرین آ، اوئے ساݙے ٹبر دا پورا بارا چاتی ودا۔ کجھ انڈے تل تے کھمدے ہاسے، کجھ انڈے مارکیٹ تے ویچ تے آمدے ہاسے۔ ساݙا پورا گھر ہی ککڑ دے سر تے چلدا اوئے۔ عید میں واہ تری ہݨ سارا عوام ݙیہدا پئے ساکوں۔ ککڑ تاں اپݨا اساں مروائی ٻیٹھے سے۔ ہݨ او آہدن کہ ساکوں ککڑ دا لاش تے ݙکھاؤ، بھراواں کوں او ککڑ دا لاش تے ݙکھا۔ پکڑ وے اڑی لت پکڑ پرلی اوئے۔ ہی ککڑ دے انڈے کھمدے ہاسے۔ ساݙا ککڑ مار ڳئے نا۔ اے، جلدی جلدی ساکوں لائک تے فالو کرو، اچھے اچھے کمنٹ کرو، نہ تے بھوری منجھ مر ویسی۔